سعيد جو هڪڙو غزل آهي، اوهان جي نانء ڪيان ٿي. رديف به ڏاڍو وڻندڙ آهي. موڪلي ڏجو نه ڪا ڊائري سعيد کي، هاڻ بس نه ٿي وڻي شاعري سعيد کي. موڪلي ڏجو نه ڪا ڊائري سعيد کي، هاڻي بس نه ٿي وڻي شاعري سعيد کي. عمر ڀر نه ٿا رهن روح تي خمار سڀ. عمر ڀر نه ٿا رهن روح تي خمار سڀ، هاڻ ياد ئي نه آ ڪا چري سعيد کي. واه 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 واه. موڪلي ڏجو نه ڪا ڊائري سعيد کي، هاڻ بس نه ٿي وڻي شاعري سعيد کي. عمر ڀر نه ٿا رهن روح تي خمار سڀ. هاڻ ياد ئي نه آ ڪا چري سعيد کي. وقت جي لباس ۾ ماپجي سگهي نه ٿو. وقت جي لباس ۾ ماپجي سگهي نه ٿو، ڀل اکيل هجي اچي سڀ وري سعيد کي. آها آها واه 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 واه. وقت جي لباس ۾ ماپجي سگهي نه ٿو، ڀل اکيل ڪجهه اچي سڀ وري سعيد کي. چنڊ رات ٿي لڳي ڪنهن صليب جون اکيون. چنڊ رات ٿي لڳي ڪنهن صليب جون اکيون، ٿو چوي مقام وٽ پادري سعيد کي. موڪلي ڏجو نه ڪا ڊائري سعيد کي، هاڻي بس نٿي وڻي شاعري سعيد کي. الوداع ويو ڪري بي شناس دور کي. الوداع ويو ڪري بي شناس دور کي، مرڪندي ڏني نه ڪنهن خاطري سعيد کي. ميگهه شام ۾ اها ريل ڄاڻ ٿي وڃي. ميگهه شام ۾ اها ريل ڄاڻ ٿي وڃي، تون به ڇڏ ڏئي چمي آخري سعيد کي. گهاٽ واٽ تي گڏي ٻاٽ جي للاٽ ٿي. گهاٽ واٽ تي گڏي ٻاٽ جي للاٽ ٿي، لاٽ ٿي ملي نه ڪا دلبري سعيد کي، موڪلي ڏجو نه ڪا ڊائري سعيد کي، هاڻي بس نه ٿي وڻي شاعري سعيد کي، هاڻي بس نه ٿي وڻي شاعري سعيد کي. شاعري سان بي انتها محبت ڪندڙ سعيد سومري جو هي غزل مون اوهان جي نانء ڪيو، مون کي پڪ آهي اوهان کي وڻيو هوندو.